جی، السلام علیکم۔ مہنگائی دا دور ہے تے اڳے وی کافی یعنی کہ نا ادھار چڑھ چکا ہے۔ میں اڳے رکشہ چلا چلا مساں کرا ادھار لاہے۔ ادھا کلو چینی ݙے۔ کیویں کلو؟ کلو صرف 110 روپے۔ ݙیکھو یار، 110 روپے کلو ݙیندے پئے۔ صاحب، 105 روپے اساں 10 ݙیندے پئے۔ اے دماغ خراب ہے۔ 106 روپے ݙے ݙیندے تے 4 روپے منافع ݙیندے۔ چلو خیر، ادھاری ہے۔ چلو، کوئی مسئلہ کونی۔ اے زبردست ہی نہیں تھا۔ مطلب شرٹ پاڑے۔ سارے تک پوری دنیا ݙیہدی پئی ہے۔ ساری دنیا ݙیہدی پئی ہے، بس۔ اچھا، ادھا کلو چینی ݙے۔ تے اڳے میرے کتنے پیسے کھڑے؟ اڳے تیرے پیسے کم از کم 10,000 روپے کھڑے۔ توں ادھا کلو چینی گھندا، ہݨ بغیر پیسے دے۔ 10,000 دا کوڑ مار، 10,000 نہ ہوسی، تھوڑے ہوسن۔ 150 روپے نہیں؟ 10,000 روپے کھڑا ہے، میں 200 کے 150 روپے۔ میکوں چینی تے میکوں بقایا پیسے ݙے۔ سارے پیسے ݙے چا تے ادھا کلو چینی ݙیندا۔ تے او میں ٻئی دکان توں نقد نہ گھناں چا۔ واہ اسلم واہ۔ بھئی سودا سلف گھنݨے ہوون تاں اسلم دکاندار نال رابطہ کریسو، ایندے کول ہر حساب دے سودے ملدے۔ میرے کول ہر آئٹم موجود ہے۔ یعنی کہ گھیو، چینی، پتی تے ݙوجھا کوڑا صابݨ، مٹھا صابݨ، ٹھیک ہے، لائف بوائے تے ٹھیک ہے۔ ٻئے چینی۔ ادھا کلو والا وٹا سٹ۔ کنڈا ٹھیک ہے نا؟ کنڈا بالکل ٹھیک۔ تے گلا نہیں صحیح کش۔ چل، چل، ادھا کلو۔ ادھا کلو تے کش۔ ادھا کلو ہے، توں کلو بݨائی کھڑے، ادھا کلو ہے، ݙیکھ سہی۔ ولا ولا ݙیہدا کھڑے، سب کوں خراب کرے۔ حال ثاقب، کیا حال ہے؟ ٹھیک۔ سکول ڳیا ہوں؟ پہلی پوزیشن۔ زکریا پبلک سکول نوتک، نزد بانگی موڑ۔ اگر داخلہ گھنݨا ہووے تاں اتھاں اچھے اچھے ٻچے، لائق لائق ٻچے پڑھدے۔ پہلی پوزیشن ایندی آئی ہے۔ پہلی پوزیشن، کتنے نمبر ہیں؟ نمبر کنڈ تے پہلی پوزیشن ݙسی۔ تیرا ناں؟ محمد وقار۔ کیڑھا کم کرنا؟ پڑھدا۔ تے تمیز نال کھڑ، ایں فلم دی شوٹنگ تھیندی پئی جو ایں ایں کر کے کھڑو نا۔ کتنی پڑھدا؟ ستویں۔ Very good. توں آئے؟ جی جی۔ اے پاپا تے ݙیکھ۔ توں کݙے ویندا پئیں؟ داݨے ویچݨ ویندا پئیں؟ اوئے اوئے اوئے، متاں وچ مارے، اوئے اوئے، ایمرجنسی دے منہ والا۔ ایویں موٹر سائیکل چلیندا ہے۔ اے پاݨی جمع ہے تاں نہیں؟ کون بیمار ہے؟ پٹرول ہے۔ کس چلائیں؟ کس چلائیں؟ اوئے، جی ٻاہروں آپ نہیں گھنن، وہی ہے۔ ہادی، تیرا انٹرویو میں اتھے ہی گھنساں۔ او کدے توں؟ ٹھیک ہے؟ تو تیں صحیح سے انٹرویو اپݨا ݙیوݨا، ٹھیک ہے؟ میں حال کلا میں آپ۔ کلا توں ہوسیں۔ تے اے میرا کزن ہے جی، ایندا ناں ہادی ہے۔ تے اے اسلم دکاندار دا پتر ہے، جیندے کول میں چینی گھن آیا۔ تے اے ثاقب ہے، امین دا پتر، تے توں کتے دا پتر؟ تے ہادی، جگر ٹبے تے ملدے پئے۔ ٹھیک ہے؟ اے یار، محلے دے چھوہر ہن، چھوٹے چھوٹے چھوہر۔ اے بڑا یعنی کہ نا، تیرے کان کوں کہیں؟ او، کھولاں؟ او چھوہر دا کان بند ہے، تے آہدا ہے، میرا کان بند ہے، تے کان دا پردہ پاڑا ڳیا۔ جیڑھے ویلے کر پردہ پاڑا ونڄے نا، کہیں شے دا وی، او وت بڑا اوکھا ٹھیک تھیندا ہے۔ کجھ خون ہی نکلدا ہے، تے او اوکھا ٹھیک تھیندا ہے۔ اچھا، ہݨ میں گھر آ ڳیا۔ میں اپݨی امی کوں چینی ݙینا، او میرے واسطے چاہ پکیندی ہے، بلکہ سارے گھر آلیاں واسطے پکیندی، صرف میرے واسطے نہیں، میرا منہ سوہݨا نہیں۔ تے ملدے ہیں جس ٹائم میں گھر توں ٻاہر آساں، اور ملاقات تھیسی، اس وقت تک ݙیو ممتاز شام کوں اجازت۔ اللہ حافظ۔